دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقئارا ئولىمپىك كومىتېتىنىڭ ئولىمپىك نىزامنامىسىغا خىلاپلىق قىلغانلىقىنى ئەيىبلىگەن. شۇنداقلا ئۇلارنىڭ 2022-يىللىق قىشلىق ئولىمپىكنى بېيجىڭدا ئۆتكۈزمەسلىك توغرىسىدىكى ئەرز خېتىنى ئولىمپىك ئەخلاق كومىتېتىنىڭ رەئىسى بان كى مۇننىڭ شەخسەن ئۆزى كۆرۈپ چىقىشىنى تەلەپ قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ چاقىرىقى ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان خىتايدەك بىر دۆلەتتە ئولىمپىك ئۆتكۈزۈش خەلقئارادا كۈچلۈك قارشىلىققا ئۇچراۋاتقان بىر مەزگىلدە ئېلان قىلىندى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئۆتكەن يىلى 8-ئايدا خەلقئارا ئولىمپىك كومىتېتىغا خەت يېزىپ، 2022-يىللىق قىشلىق ئولىمپىكنى بېيجىڭدا ئۆتكۈزمەسلىكنى، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقىغا ئائىت دەلىل-ئىسپاتلار بارلىقىنى كۆرسەتكەن. خەلقئارا ئولىمپىك كومىتېتى ئۇلارنىڭ ئەرزىگە توغرا مۇئامىلە قىلمىغان بولۇپ، ئۇلار بۇ يىل فېۋرالدا ئولىمپىك ئەخلاق كومىتېتىنىڭ رەئىسى بان كى مۇنغا خەت يازغان. خىتاينىڭ جازا لاگېرىدا 5 ئاي ئوقۇتقۇچى بولغان سايراگۈل ساۋۇتباي لاگېردىكى خورلاش ۋە باسقۇنچىلىق قىلمىشلىرىنى ئاشكارىلاپ، زور غۇلغۇلا قوزغىغان ئىدى. ئۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ۋە قازاقلارغا قارىتىلغان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرىنى پاش قىلىشتىكى جاسارىتى بىلەن 2019-يىلى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ جەسۇر ئاياللار مۇكاپاتىنىڭ ساھىبى بولغان بولسا، بۇ نۆۋەت ئۇ يەنە گېرمانىيەنىڭ 2021-يىللىق نيۇرنبېرگ كىشىلىك ھوقۇق مۇكاپاتىغا لايىق كۆرۈلگەن. گېرمانىيەنىڭ 2021-يىللىق نيۇرنبېرگ كىشىلىك ھوقۇق مۇكاپاتى شىۋېتسىيەدە تۇرۇشلۇق قازاق لاگېر شاھىتى سايراگۈل ساۋۇتبايغا بېرىلگەن. نيۇرنبېرگ شەھەر باشلىقى ماركۇس كۆنىگ، ساۋۇتباي خىتايدىكى ئاز سانلىق مىللەت ۋە دىنىي ئاز سانلىقلارنىڭ تەقدىرىنى ئەكس ئەتتۈرىدىغان ۋەكىل بولۇپ، ئاتالمىش قايتا تەربىيەلەش لاگېرىدىكى ۋەزىيەت ۋە بېيجىڭنىڭ غەرب دېموكراتىيەسىنى دۇنياغا ئاغدۇرۇشنىڭ ئۇزۇن مۇددەتلىك پىلانىنى ئاشكارىلىدى، دېگەن. ئاۋسترالىيە ئاممىۋى رادىيو شىركىتى كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىش ھەققىدىكى ئەرزلەرنى تاپشۇرۇۋالغاندىن كېيىن، خىتاي تېلېۋىزىيە قاناللىرىنىڭ خەۋەرلىرىنى تارقاتماسلىقىنى قارار قىلدى. SBS باياناتچىسى باياناتىدا مۇنداق دېدى: خىتاي ھۆكۈمەت قاناللىرىنىڭ خەۋەرلىرىنى تارقاتمايمىز. كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ ئەرزى تەكشۈرۈلۈۋاتىدۇ. SBS تور بېكىتىدىكى دوكلاتقا قارىغاندا، قوغدىغۇچىلار ناملىق ئاممىۋى تەشكىلات قانالغا كىشىلىك ھوقۇققا دەخلى تەرۇز قىلىش توغرىسىدا خەت يازغان. مەزكۇر تەشكىلاتنىڭ SBSقا يازغان خېتىدە مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ 2013-يىلدىن 2020-يىلغىچە بولغان ئارىلىقتا 56 ئادەمنى مەجبۇرىي ئىقرار قىلدۇرغان كۆرۈنۈشلەرنى كۆرسەتكەنلىكى بىلدۈرۈلگەن. ئۆتكەن كۈنلەردە ئەنگلىيەمۇ خىتاي دۆلەت قوللىغان تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ بۇ دۆلەتتىكى تارقىتىش ئىجازەتنامىسىنى بىكار قىلغان ئىدى. ئارقىدىن بېيجىڭ ھۆكۈمىتى شەرقىي تۈركىستانغا ئالاقىدار خەۋەرلەرنى باھانە قىلىپ، BBCنىڭ ئاڭلىتىشلىرىنى تاقاشنى قارار قىلدى. فىنلاندىيەنىڭ شىمالىدىكى لاپلاندنىڭ كېمىجارۋى شەھىرى خىتاي ھۆكۈمىتى مەبلەغ سالغان قۇتۇپ تەتقىقات ئورنىنىڭ 2018-يىلى 1-ئايدا شەھەر ئايرودرومىنى سېتىۋېلىش ياكى ئىجارە بېرىش تەكلىپىنى رەت قىلغانلىقىنى ئېلان قىلدى. لېكىن بۇ مەسىلە يېقىندا مەتبۇئاتتا ئاشكارىلانغان. فىنلاندىيە قوراللىق قىسمىغا ئالدى بىلەن خەۋەر قىلغان شەھەر مەسئۇللىرى ئىنستىتۇتقا بۇنىڭ مۇمكىن بولمايدىغانلىقىنى ئۇقتۇرغان. فىنلاندىيە ئارمىيەسى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا تەلەپ قىلىنغان ئايرودرومنىڭ ئىستراتېگىيەلىك مۇھىم ئوق چىقىرىش دائىرىسىگە يېقىن ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. شۇڭلاشقا ئۇنى بېرىش مۇمكىن ئەمەس دەپ قارالغان. ئۇنىڭ ئۈستىگە 2020-يىلى ئۆكتەبىردىن باشلاپ چەت ئەل مەبلىغىنى چەكلەيدىغان ياۋروپا ئىتتىپاقى قانۇن تۈزۈملىرى دائىرىسىدە خىتاينىڭ بۇنداق ئورۇننى ئىشلىتىش ھوقۇقىغا ئېرىشىش مۇمكىن ئەمەس ئىكەن. ئامېرىكا دۆلەت مىنىستىرلىكىنىڭ ھۆججىتىدە ئامېرىكىنىڭ خىتاي ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ئىشلەپچىقارغۇچى شياۋمىغا يۈرگۈزگەن جازاسىنىڭ سەۋەبى ئاشكارىلاندى. پەن-تېخنىكا ماگناتىنىڭ يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىلىرىنىڭ بىرى بولغان لى جۈننىڭ خىتاي دۆلىتى بەرگەن مۇكاپات سەۋەبىدىن ئارمىيە بىلەن مۇناسىۋەتلىك شىركەت سۈپىتىدە كۆرسىتىلگەنلىكى ۋە جازا تىزىملىكىگە كىرگۈزۈلگەنلىكىنى ئېلان قىلدى. ۋال كوچىسى گېزىتىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، شياۋمى ۋاشىنگتون رايونلۇق سوت مەھكىمىسىگە ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھەققىدە سۇنغان دەۋاسىدا ئوتتۇرىغا قويۇلغان ھۆججەتلەرمۇ شىركەتنىڭ بۇ تىزىملىككە كىرىشىدىكى سەۋەبلەرنى يورۇتۇپ بەرگەن. ئۆتكەن يىلى ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى خىتايدىكى ئەڭ چوڭ ئەقلىي ئىقتىدارلىق تېلېفون ئىشلەپچىقارغۇچىلارنىڭ بىرى بولغان شياۋمى قاتارلىق توققۇز شىركەتنى ئارمىيە بىلەن مۇناسىۋەتلىك شىركەتلەر تىزىملىكىگە كىرگۈزگەن.